حسین دادے یک لچائی آئیے سرالے بگند سر بچار تو بگند سر بچار تو سیل بکن زمان یہ دروگی قصہ ہاں گشاں یہ راستہ چیر و سر کنا عیسائی گابر کنا بگند پر ٹہل داب تو بگند پر ٹہل داب تو یہ وسنیت کندرو شما یہ مہروانی موسما بیچار دلے گوں دیدگاں بگند تو کچو کیاس بکاں بطور وحد شاہی ماں تو جندہ ود شزار بے تو گار بے کھمار بے بگند مردماں بچار یہ چونی وط ہنر کنا ابر کنا یہ بس دلان گسر کنا بگند ہی ندارگا یہ عقل و ہوش چیدگا بگند و بس بجیر تو ای راس داریا شموش ای وحد یاریا شموش ای گون ترا ای گون منا ای باز دل جتا کنا ای گون کھیا وپا کنا دگا کنا بگند برمشی ہوتا ای سکیا تو شر بیمار بگند ہما یا بچا نہ عقل ہوشیا پسار حسین گپیو خبر جہاں نصر مکان وطا تو در مکان وطا تو